وقلنا لهم يلغوا الجرعة، قالوا في يدوا لنا ثنتين ثنتين وزارات بالسرعة، ومن جرح يا حبيبي دين. يا ربي قل لي مفعل في عبد ربه الأخبل، يا ربي قل لي مفعل في عبد ربه الأخبل، يحسب بأننا نلعب يا صاحبي على الحبلين. مطلوب زيل الجرعة لكن بوجه السرعة، ما احناش ممن يبتاع يا صاح مسلم أو دين. ويا ربي قل لي مفعل في عبد ربه الأخبل، وفي الوطن لي محتال محتل من أمريكا، وحزاب ترقص بعده للأمريكي عبده، دعمه يجي من جدة يخربوا في الأوطان، ينشر فقط للفتنة الشيعة وهذه سنة، شي يدمروا ذي الأمة خدمة فقط لأمريكا. وأنا عبد رب الله الله ما قد عرفتوني، الله الله وأنا عبد رب الله الله ما قد عرفت.